شعرے کہ شاعر وتی توار پر جنا۔ اور ایشی ساری چنا ہم دستور ایں کہ شعر ایوکا پشکپاں، شاعر چنا سفر کنا رواں۔ اور شعر تہا زندگ بیگ ءِ جوازت ماں آ پشت کپے۔ اگاں نہ، کسی ءَ را زور یات کنگ یا آئی ءِ شرپ ءَ مجلس کنگ بگندے یک اداروکی کارے بہ بی، دائمی نہ بی۔ بلے آرٹ اکدہ کرن گوزگا چہ پد مرچی غالب تننگا آیانی واسطہ یک نوکیں، یک بندیں دروازگی پیما ایں۔ یا حافظ شیرازی تننگا آئی ءِ جادوگری ہلاس نہ بیتا، مردم درا شتگاں، مردم نہ باں۔ پمشکا آرٹ، شعر، لبزانک ءِ تہا شاعر ءَ چہ گیشتر شعر ءِ ارزشت بی۔ و من کہ اے نام ءَ کہ توار پر جناں، من آئی ءَ را گنداں، من ءَ سما بی کہ من یک انچیں مردمے ءَ گوں دچار کپتگاں، زندگی آئی ءِ نزیک و گورا اوشتاتا۔ و آئی ءَ را کراچی ءِ تہا بازیں برنامہ، آرٹ کونسل ءِ برنامہانی تہا بلوچ ءَ بار دئیگ، اے توسیپی گپ نہ ایں، تچکیں گپاں، بایدیں ایشاناں منگ بہ بی۔ چوکہ یک ربیتے استیں راج ءِ تہا، منا مدام سما بیتگ کہ واجہ ہدا ءَ ارش ءِ شر گندگ ءِ سپت نہ بکشاتا۔ اے مدام تہاری ءَ گندیں۔ بلے زندگیں انسانانی تہا، مثبتیں انسانانی تہا انچیں انسان باں کہ آ تہاری ءِ تہا اوں زیبائی گنداں۔ چارلس بودلیر ءَ گوشتگ کہ منا و شررنگی بدرنگی ءِ تہا گندگ کیت۔ وحید نور۔ غزل ءَ۔ امیتے اوں کجا داشتا، امیتے اوں کجا داشتا، چہ ورناہاں وفا داشتا۔ امیتے اوں کجا داشتا، چہ ورناہاں وفا داشتا۔ گوشیت ہر کس گوشیت بلے، گوشیت ہر کس گوشیت بلے، دلیگا کاں کیا داشتا۔ گوشیت ہر کس گوشیت بلے، دلیگا کاں کیا داشتا۔ عطا گل خان و مست را، عطا گل خان و مست را، شما یل داتا ما داشتا۔ عطا گل خان و مست را، شما یل داتا ما داشتا۔ چراگ پرسی دیوان ما دلانی اندرا داشتا۔ بلوچی بیرکا جست گر، بلوچی بیرکا جست گر، وحیدا چے وڑا داشتا۔ بلوچی بیرکا جست گر، وحیدا چے وڑا داشتا۔ باز منتوار، یک مختصر نظمے کناں۔ واہشت۔ بیا کہ جنزیں کوہ سرا، بیا کہ جنزیں کوہ سرا، استاراں گوں گپ کنیں۔ بیا کہ جنزیں کوہ سرا، استاراں گوں گپ کنیں، نوداں گوں دیوان کنیں، ماہ ءَ شعرے وام کنیں، او تئی زلفاں دام کنیں۔ بیا کہ جنزیں کوہ سرا، استاراں گوں گپ کنیں، نوداں گوں دیوان کنیں، ماہ ءَ شعرے وام کنیں، او تئی زلفاں دام کنیں۔ سردیں ساہگ تالانیں، درداں گرانیں کپ کنیں۔ بیا کہ جنزیں کوہ سرا، استاراں گوں گپ کنیں۔ آکار پبلیکیشنز۔